اسان سان ظلم ڪيو اٿن، اسان سان ناحق ڪيو اٿن. منهنجي سڀ برادري پنهور ذات کي اپيل آهي ته ڀلا اسان نياڻين جي مدد ڪن. هنن جمالين اسان سان بيواجبي ڪيو آهن، اسان جي گهرن ۾ گهڙي پيا آهن. نالو آهي، اسان پنهور آهيون، اسان جي پاڙي ۾ جمالي هن کٽون وجهو شراب پين، نشو کائن، چرس ڇڪين. بستي ٽي نمبر کان بلوچ ان کان مغري چونڪ کان اسان جو انهن کي منع ڪيو آهي، اسان جون ڇوڪريون ننگن جي اسان ننگهون ته اسان سان ڇيڙ ڇاڙ به ڪن، اسان جو منع ڪيو آهي ته اسان جا مرد به گهر ۾ ڪونه ها. اسان جي گهر ۾ گهڙي اس مون کي ڌڪ هنيائون، منهنجي نياڻين کي ڌڪ هنيائون، اسان جا سامان کڻي ويا. اسان ٿاڻي تي وياسين، فرياد ڪيوسين، ٿاڻي وارن به ڪجهه ڪونه ڪيو، ٻڌي اوڏي مهل ويا، وري انهن کي رات ٻارهين بجي پئسا وٺي ڇڏي ڏنائون. اسان جو اپيل اهو آهي ته ڀئي هنن کي گرفتار ڪين. ڪنهن پئسا ورتا؟ صوبيدار پوليس واري، ها بستي واري پوليس پئسا وٺي هنن کي ڇڏي نه، اسان جي هنن داد فرياد نه ڪئي. اسان جو اپيل آهي ڊي I جي کي، ايس پي صاحب کي ڀئي اسان جي عدالت ڪن، اسان جو ڪيس داخل ڪن. جي نه ٿيندو اسان پاڻ کي گاسليٽ وجهي ساڙينداسين. ها مجيد ۽ توفيق، رفيق، عزيز ۽ انور پي اٿن. هينئر ڪهڙي ڳالهه تي تڪرار ٿيو؟ تڪرار اهو ٿيو جو اسان هنن کي جهليو ته بابا اسان نياڻيون سياڻيون ننگهون ٿا توهان هتي نه ويهو اسان جي نياڻين سان بدتميزي به ڪن ٿا اسان ان تي هنن کي جهليو ان تي اسان جي گهر ۾ گهڙي اسان سان وڙهيا آهن ها منهنجي گهر ۾ گهڙي مون کي ماريائون منهنجي نياڻين کي ماريائون اسان جو سامان کڻي اسان جا مرد ڪو به ڪونه ها گاڏيون هلائيندا آهن فاروق صاحب جون اوڏانهن ويا هليا ته مان هاڻ ڇا ٿا چاهيو ڇا مان اهو ٿي چيان ته اسان ڊي I جي کي ٿا چئون ايس پي صاحب کي ٿا چئون ته ڀئي اسان جي عدالت ڪن هي اسان جو ڪيس داخل ڪن اسان جا ٻڌن ماڻهن کي ڇو ڇڏيا اٿن اگر ائين نه ڪندا ته اسان پاڻ کي مارينداسين پوء ان جو پاڻ ذميدار آهن مايون آهيون گهر ۾ با اسان ڇوڪريون منهنجي ٽي چار ڇوڪريون آهن هڪڙي مان آهيان اسان کي انهن مان خطرو آهي اسان کي ڌمڪي پيا ٿا ڏين ۽ انهي صوبيدار جي خلاف به ايڪشن کڻن جيڪو هنن کي ڇڏي ڏنو اسان ليڊيز آهيون اسان کي ڌمڪيون پيا ٿا ڏين مارڻ جي ڪري ۽ منهنجي سڀ برادري پنهور ذات کي اپيل آهي ته ڀلا اسان نياڻين جي مدد ڪن نڪري پون روڊن تي اسان سان ظلم ڪيو اٿن اسان سان ناحق ڪيو اٿن اسان جي ذات جيڪا آهي نه ڪهڙي به پنهور ذات جٿي به آهي نڪري پون نڪري پون هنن جمالين اسان سان بيواجبي ڪيو اسان جي گهرن ۾ گهڙي پيا آهن اسان جي نياڻين سان وڙهيا آهن اسان کي ڌڪ هنيا اٿن هينئر اسان کي ڌمڪيون پيا ٿا ڏين اسان جي اسان کي خطرو آهي اسان جا مرد گهر ۾ ڪونهن اسان ماين کي وڙهيا آهن ۽ صوبيدار به هنن جي خلاف هنن جو پارٽي آهي اسان جي عدالت نه ٿو ڪري ڀئي منهنجي ڊي I جي کي اپيل آهي ايس پي صاحب کي اپيل آهي ڄامشوري کي ڀئي اسان جو ڪيس داخل ڪرڻ جوابدار ٻڌن.